Yabancana yamaç hazana lari Stapa bil tuldum ragamcan Gamcan yamaç hazana lari Vahamcan zardasi kukman Yakukman yamaç hazana lari Vahamcan zardasi kukman يفوقنا يامات هذنا ناري استعفى بالذنب رقم جن रसूल मानी लिख रहे थे पाकिस्तान जिंदाबाद يا وطن يا ماتي هذنا ناري تنزل الكفر الوطن وطن يا ماتي هذنا ناري وغمدن زباسي يا وطن يا ماتي هذنا ناري استغفر الذنوب غمدن فقط اليوم خاموش ملت ومنام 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 يا غمجان يا ماتي هذنا ناري استعفى بالكندم رغمجان غمجان يا ماتي هذنا ناري وغمجان زراسي قدمان يا قدمان يا ماتي هذنا ناري وغمجان زراسي قدمان يا قدمان يا ماتي هذنا ناري استعفى بالكندم رغمجان يا ديدان يا ماتي هذنا ناري ماتي تقعيد يا ديدان يا ماتي هذنا ناري استعفى بالكندم رغمجان يا ماتي هذنا ناري استعفى بالكندم رغمجان बच्चे लगे उसके बाद
كانت رهجر السماء دوه افغاني ماشومان دي هغه رخصتيږي وړي په سکول کې سبق وایو هغه خپل کلاس په لور رخصت اولې نو ټول محفل چې کوم دین هغه وجړاو د مقبل سکول وړي ماشومان مې د رستورانټانه